لابد من التنويه بقيمة كتاب الأب نجيب عقيلي في الكنيسة الكاثوليكية ككل، وهذا الكتاب قد أخذ موضوع الزواج بجميع نواحيه، ونقول للأب عقيلي شكرا لهذه الهدية القيمة. Et maintenant, qu'en est-il de la voie au mariage? Deux conjoints ne forment pas nécessairement un couple en tant qu'ils constituent l'idéal de l'union matrimoniale. Avec le couple, le cœur reprend ses droits comme support matériel de l'amour et comme présence et tension vers l'autre. Dans le couple, les deux amoureux se rencontrent dans le corps et le transcendent. L'autre devient le principe acré, dans le grec, le principe du moi et sa fin, le télos. L'ouvrage du révérend père Najib Alimi pose les conditions de possibilité du couple et tente de la fonder dans l'infini de l'amour. L'union se perpétue et se sacralise. Ici, l'amour n'est plus passion, il se fait assomption au sens étymologique. Le moi se charge de promouvoir l'autre et se promeut lui-même en se promettant l'autre et à l'autre. Néanmoins, le moi risque-t-il de se compromettre ou de compromettre l'autre en escamotant sa liberté ou celle de l'autre? Aucunement. Aimer, c'est se libérer des contraintes de l'espèce en s'y astreignant. C'est aussi permettre à l'autre de s'en libérer en s'y astreignant. Et s'aimer, c'est semer. En tant que tel, l'amour est une aventure dont l'enjeu est l'individu d'un côté et l'espèce de l'autre. Individu et espèce s'imbriquent l'un dans l'autre, de sorte que l'espèce apparaît comme le fondement de ce qui la fonde, c'est-à-dire de l'individu. Promouvoir l'individu et sauvegarder l'espèce, telle semble être la finalité du couple, appelé à s'approprier la volonté des deux conjoints en vue de les assujettir à la cause de la vie. S'approprier et assujettir relève du couple et appelle les deux conjoints et de nouveau à s'unir dans l'amour pour perpétuer l'espèce. Et ainsi, la voie au mariage serait la voie du couple, qui se veut l'écho du couple que forment le Christ et son Église. Et le Père Alimi interprète la voie, Véolix, comme étant la vocation, vocale, c'est-à-dire appelée. Il interprète cette voie qui est d'origine divine. En fait, Dieu nous appelle par le couple que forment le Christ et son Église, et dans le couple que forment les deux conjoints, à perpétuer la vie. Nous comprenons désormais que c'est Dieu qui s'approprie la volonté des deux conjoints en vue de les assujettir à la cause de la vie. Ainsi, aimer, c'est se conformer au plan divin, de sorte que le projet humain se fait l'écho du dessein divin, comme disait Bossuet, ce qui est hasard à l'égard des hommes et dessein à l'égard de Dieu. On ne saurait alors parler d'asservissement, mais plutôt de libération en Dieu. Merci. كيف أقدم رجلا اختار الكهنوت في زمن أبعد ما يكون عن
الدين واللاهوت والعمق الروحي. سأقدمه وببساطة كما أراه شخصياً. الأب نجيب بعقليني حقق ذاته في كهنوته. الأب بعقليني حقق وهكذا أراه ذاته في كهنوته. فرح هو ومصدر للبهجة الداخلية التي تشع منه. تماهى بالروح ولم ينسى الجسد، صادق مع نفسه والآخرين. الأب بعقليني بشمولية فكره وسعة اطلاعه ورهافة طموحه ولا تناهي محبته وسمو تعاطيه الاجتماعي. الأب بعقليني رمز هو لنبل وعطاء المعهد الأنطوني. هنا نجيب بعقليني مجلس الفكر يفتخر بصداقتك وكلمتك. نقول مساء الخير لما يقول لكم مساء الخير وبشكر حضور. كلمتين كلمة شكر. بشكر الرسميين اللي حضروا الندوة واللي شاركونا الفرحة بأنه أقدر أوصل كلمات لأكبر عدد ممكن من المجتمع اللبناني. بشكر اللي شاركوني الليلة بالندوة من عطائهم، من محبتهم، من استعدادهم الطيب وعفويتهم بالتعليم والإشادة بهالكتاب. بشكر كل النقاد والمعلقين اللي علقوا على الكتاب واللي انطبعوا بالطبعة الثانية، فبشكر محبتهم واهتمامهم. بشكر وسائل الإعلام المرئي والمسموع والمطلوب اللي يمكن أعطونا الكتاب أكثر ما بيستحق بوسائل الإعلام، فبشكرهم جميعا واللي حاضرين معنا اليوم. بشكر مدراء المدارس بمنطقة العبدة. بشكر كل الكهنة والرهبان والراهبات اللي شاركونا الليلة. بشكر أساتذة المعهد الأنطوني، موظفي المعهد الأنطوني. بشكر أهل طلاب المعهد الأنطوني اللي شرفوني اليوم وبذلوني المحبة وبحضورهم. بشكر كل اللي حاضرين اللي اجوا من بعيد. بشكر أهلي، أهل ضيعتي. بشكر أصدقاء الرهبنة. بشكر أصدقاء المعهد ودير الأنطونيوس. بشكر أبناء الرعاية اللي بنخدمها بالمنطقة اللي هن حضور ومحبة. بالنهاية ما فيني أشكر كل الأشخاص وسميهم اللي أعطوا للكتاب بعتقد بعض النجاح. هن كتار، بسميهم يمكن طول عليكم وبخاف انسى حدا، مع انه كنت حابب سميهم فردا فردا بس بده ياخذوا وقت حوالي 50 شخص. فبتسامح مع نفسي ومع الاخرين سمي 4 اشخاص لهم فضل كبير على الكتاب. هن الرهبنه الممثله اليوم بالنائب العام الأب فيصل الأشقر، الرهبنه اللي اعطتني الوقت والامكانيات الماديه والمعنويه والاجواء الخاصه لاقدر احقق العمل وصلح عمل ثاني بيكون بعد سنه واكثر شوي. فبشكر الرهبنه. بشكر يمكن اهلي، امي وبي واخوتي اللي اعطوني مكان عندهم بالجبل لأبقى اقرا واكتب وطالع. بشكر شكر خاص مع انه بعتذر للكل الدكتوره كلوديا ابي نادر اللي كان لها دفع كبير لانه انا احقق هالمشروع، فبشكرها. ومثل الحرف الواحد انا اول مره بحكي عن الكتاب 2 مرات، فبشكرها. بشكر
مستر جورج الريب الشاعر اللبناني وشاعر الداوود وشاعر المعهد اللي كمان له ايادي حلوه بصياغه الكتاب وتجميله، فبشكر. بشكر استاذ كامل عاصي صاحب دار الفكر اللبناني اللي ساعدني حتى انشر الكتاب واطبع. الاستاذ جوزيف شهدة كمان اللي هو مساعد ومرافق وخي وصديق للكتاب ولكن كمان. بشكركم، بشكر اللي قريوا الكتاب واللي اعطوا اشياء ايجابيه وغير ايجابيه، ما بشكرهم لانه بيساعدوني لحسن. بشكر يمكن اللي اخذوا الكتاب لايقة بدعيهم لحتى يقروا لانه رح يستفيدوا منه.